اڄ اسڪول کولي اٿم. مون چيو من پاڙي جا ٻار پڙهايان، ڪجهه ڇورا سڌرن ته سهي ره، ڇو ته سنڌ ۾ تعليم صفا ڪونهي. ان ڪري مون چيو ٿورا ٿورا ٻار پڙهايان، آهستي آهستي گڏ ٿيندا. آيو نڀاڳو اڄ هڪڙو آهي، ڪٿان ٻار پڙهندا. جيڪو آيو جيڪا روزي نصيب، هڪڙو آيو هڪڙي کي ٿا پڙهايون. جيئن آئون چوان ائين ئي چئجان، ٺيڪ آ؟ چئو الف اک. چئو الف اک. چئو نه چئو. چئو نه چئو. صرف الف اک چئو. صرف الف اک چئو. چئو نه چئو صرف الف اک چئو گڏا. چئو نه چئو صرف الف اک چئو گڏا. اڙي ڇورو ڪٿان لڳو مٿي ۾؟ چئو الف اک. چئو الف اک. اڙي چئو نه چئو صرف الف اک چئو. چئو نه چئو صرف الف اک چئو. اڙي ڇورو لڳي ٿو مونکي منٽل ڪندو الا پاڻ چريو الا مونکي ٿو چري ڪري. صرف الف اک چئو. صرف الف اک چئو. اڙي الف اک. اڙي الف اک. اڙي فک. الف اک. الف اک. آئين. چئو بي بدڪ. چئو بي بدڪ. وري چئو ته ڪيئن؟ چئو بي بدڪ. چئو بي بدڪ. چئو کي ڇڏ. چئو کي ڇڏ. چئو کي توکي به چوان ڙي توکي. توکي به چوان توکي. تون وري مونکي ڪيڏانهن ٿو چئين؟ صرف بي بڪ چئو. صرف بي بڪ چئو. صرف کي ڇڏ. صرف کي ڇڏ. صرف چئو بي بڪ. صرف چئو بي بڪ. اڙي بي بڪ يا پٽ، صرف بي بڪ. صرف بي بڪ. اڙي ڇورا تون چريو ئي مونکي ٿو چريو ڪرين. ڇورا تون چريو ئي جو مونکي ٿو چريو ڪرين. اڙي تون مونکي روائن ڪيڏانهن پيو ڪرين؟ تون مونکي روائن ڪيڏانهن پيو ڪرين؟ اڙي صرف سبق پڙھ سبق. صرف سبق پڙھ صرف سبق. اڙي ڪو هتي آهي منهنجي رڻ پٽ ۾ ٻڌڻ وارو. هي ڇورو رڳو مونکي پيو ٻڌائي سبق پڙهڻ کان پڙهو. ائين ئي سنڌ جا ڇورا سڌرندا. آئون چاهيان ٿو سنڌ ۾ تعليم ڏيان پر ڇورا وري ابتي. اڙي ڇورا توکي يا توکي هاڻ جي سبق پڙهي ته ائين پڙهه. اڙي ڇورا توکي يا جي سبق پڙهي ته ائين پڙهه. آئون توکي آئون تنهنجو استاد آهيان تون منهنجو استاد آهين. آئون تنهنجو استاد آهيان تون منهنجو استاد آهين. اڙي ڇورا هاڻ پادر کائيندي منهنجي هٿان. اڙي ڇورا هاڻ تون منهنجي هٿان پادر کائيندي. آئون پادر کائيندس. نه نه آئون استاد نه آئون آهيان تون آهين. آئون آهيان. تون آهين استاد. هل تون پڙها مونکي تون پڙها تون پڙها مونکي تون پڙها. Oh no. نه نه استاد تون استاد آهين. نه نه آئون استاد آهيان. ماڻهو استاد جي مڃيندو آهي. چريا آئون جي توکي چوان پيو تون ائين ئي چئو. چئو بي ڀت. چئو بي ڀت. اري وري اها ڳن اها ڪواري چئو بي ڀت. اڙي بي ڀت کي ڇڏ ري چئو کي ڇڏ صرف چئو بي ڀت. صرف چئو بي ڀت. اڙي ڇورا مونکي مڏي ڪواري تي کڻي ويو ٽنڊو هلايان واري ڇوري جو ڳن لايان. چئو بي ڀت. وري به چئو کي اچي چئي ويو. ڇوري کي ڪريان ڇا؟ ڇورا اڄ تون پادر کائيندي منهنجي هٿان. چئو بي ڀت. چئو بي ڀت. چئو کي هڪڙي هنڌ رک. چئو کي هڪڙي هنڌ رک. ڇورا هاڻي چنبا کائيندي منهنجي هٿان. سولو پڙ. چئو بي ڀت. چئو بي ڀت. تون چئو کي منع ڪونه ڇڏيندين. هاڻ توکي ٿو ڇڏيان. اڙي نڀاڳا اٿي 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 توهين به پڙهيا اٿي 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 اٿي. ڇورا ٿا پڙهن رڳو چئو کي چئو چئو کي چئو.